ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. كرىس سمىت شۇنداق دېدى: بۇ ئىشقا رەئىس شى جىنپىڭ ۋە جۇڭگو ھۆكۈمىتى مەسئۇل بولۇشى لازىم. مەجبۇرىي دورا ئىچكۈزۈش، ئۇخلىغىلى قويماسلىق. كەچۈرۈڭلار، توختاپ تۇرۇڭلار. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار، كەچۈرۈڭلار. بۇ دېمەك، يۇقىرىقىدەك كرىس سمىت شۇنداق دېدى. يۇقىرىقىدەك دېدى، بۇ ئەمدى داۋامى. بۇ دېمەك، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە دۇنيادىكى باشقا ھەر قانداق دۆلەتلەر ئوتتۇرىغا قويىدىغان مەسىلە ئىكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. ئىرقىي يوقىتىش، ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىش، بۇ دېمەك، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە دۇنيادىكى باشقا ھەر قانداق دۆلەتلەر ئوتتۇرىغا قويىدىغان مەسىلە ئىكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. مۇسۇلمان دۆلەتلىرى تېخىمۇ بىمالال شىنجاڭدىكى مۇسۇلمانلارغا قارىتىلغان ئىرق يوقىتىشقا گەپ قىلىشى لازىم. ئۆتكەنكى لېكسىيىمىز نېمە دېگەنتۇق؟ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇراجىئەت قىلدىغۇ. مەسىلەن، ئەرەب ئىتتىپاقى خەلقئارا تەشكىلاتىغا ۋە ئىسلام ھەمكارلىق خەلقئارا تەشكىلاتىغا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇراجىئەت ئېلان قىلىپ، ئۇيغۇرلارنى قوللاپ ئورنىدا دەستۇر، ئۇيغۇرلارنىڭ، مۇسۇلمان ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى كۈنىگە دىققەت قىل دېدى. بۈگۈن ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو كومىتېتى يىللىق دوكلاتىدا نېمە دېدى؟ مۇسۇلمان دۆلەتلەر تېخىمۇ بىمالال شىنجاڭدىكى مۇسۇلمانلارغا قارىتىلغان ئىرق يوقىتىشقا گەپ قىلىشى لازىم. ئىقتىسادىي مەنپەئەتكە ئېرىشىش بىلەنلا كىشىلىك ھوقۇققا سەل قارىماسلىقىمىز لازىم. نەزەربەند قىلىنغان نۇرغۇن مۇسۇلمانلار ئەركىنلىكتىن ئايرىلىپلا قالماي، يەنە ھەقسىز ئەمگەك قىلىشقا زورلىنىۋاتىدۇ. ئۇلار ئىشلەپچىقارغان مەھسۇلاتلار ئامېرىكا بازارلىرىغىمۇ كىردى. مىسسۇرى شتاتلىق جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى ۋىكى خارتزېلېر دوكلات ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئەرزان باھالىق تاۋارلارنى قوغلىشىپ، جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىشىغا يول قويماسلىقى لازىم. ئۇ مۇنداق كۆرسەتتى: مەجبۇرلانغان ئەمگەك بىلەن ئىشلەنگەن مەھسۇلاتلار ئامېرىكىنىڭ بازىرىغا كىردى ۋە ھەر بىر ئامېرىكىلىقنىڭ ئۆيىگىمۇ كىردى. ئامېرىكا شىركەتلىرى ھەرىكەت قوللىنىپ، ئۆزلىرىنىڭ مەھسۇلاتلىرى ۋە مۇلازىمەتلىرىنىڭ جۇڭگو خالىغانچە نەزەربەند قىلغان گۇناھسىز پۇقرالارغا تەن جازاسى بېرىشىگە ياردەم قىلماسلىقى لازىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتىنىڭ ئورتاق رەئىسى سېناتور ماركو روبىئو ئۇزۇندىن بېرى جۇڭگودا دەپسەندە قىلىنغان كىشىلىك ھوقۇققا دىققەت قىلىپ كەلمەكتە. دوكلات بېرىش يىغىنىدا سېناتور ماركو روبىئو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا سودا مەنپەئەتلىرى ئۈچۈن جۇڭگودا دەپسەندە قىلىنغان كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىگە سەل قارىماسلىقى ۋە مەيلىگە قويۇۋەتمەسلىكى لازىم. سېناتور ماركو روبىئو مۇنداق كۆرسەتتى: كىشىلىك ھوقۇق بىزنىڭ جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىزدە چەتكە قېقىلماسلىقى لازىم. كىشىلىك ھوقۇق ئالدى-بەردى قىلىپ سودىلىشىدىغان ماتېرىيال ئەمەس. ۋە ئۇلارنىڭ بىزدىن كۆپلەپ مال بۇيۇم سېتىپ ئېلىشىنى قولغا كەلتۈرىدىغان نەرسىمۇ ئەمەس. ئامېرىكا، ئامېرىكىنىڭ كاپىتال بازىرىغا كىرىدىغان شەرتلەر توغرىسىدا بەلگىلىمە چىقىرىشى لازىم. چۈنكى ئامېرىكىلىقلار مەقسەتلىك ۋە ياكى مەقسەتسىز بىز خاتىرىلەپ يېزىپ تۇرغان بۇ خىلدىكى كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ھەرىكەتلىرىگە مەبلەغ سالماسلىقى لازىم. بۈگۈن دوكلات بېرىش يىغىنىغا قاتناشقانلارنىڭ يېرىمىدىن كۆپرەكى دېگۈدەك ئۇيغۇرلار ئىدى. ئۇلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىز-دېرەكسىز غايىب بولغان ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ سۈرەتلىرىنى كۆتۈرۈپ، دۆلەت مەجلىسىگە يىغىن زالىغا كىرىپ كېلىشتى. دوكلاتتا يەنە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇزۇندىن بېرى خەلقئارا ئېتىراپ قىلغان پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇقنى يولغا قويۇش ئۈچۈن ھەرىكەت قىلغان ۋە بۇنى ياقىلىغان، نازارەت قىلىشقا، نەزەربەند قىلىشقا، ياقىلىغان كىشىلەرنى نازارەت قىلىشقا، نەزەربەند قىلىشىغا قارشى تەنقىد قىلىندى. دۆلەت مەجلىسى جۇڭگو كومىتېتىنىڭ سكلاتىدا جۇڭگودا سىياسىي مەھبۇسلارنىڭ ئۇچۇرى توپلاندى. 2019-يىلى 10-ئايغىچە 1598 نەپەر كىشى سىياسەت ۋە دىنىي ئېتىقاد مەسىلىلىرى تۈپەيلى جۇڭگودا نەزەربەند قىلىندى. مەن يەردە 1598 دېگەن سان ئېسىڭىزنىمۇ چۈشىنىۋېلىڭ، ۋەتەنداش. ئەمدى بۇ قولغا ئېلىنغان ئادەملەرنىڭ ھەممىسى سىياسىي ئادەم دېگىلى بولمايدۇ. بۇ ئادەملەر سىياسىي ئادەم ئەمەس، ئىرق يوقىتىش ۋە ياكى ئېتنىك يوقىتىش قىرغىنچىلىقىغا دۇچار بولۇۋاتقان گۇناھسىزلا ئادەملەردۇر. ئەمدى بۇ يەردە سىياسىي ئادەملەر دېگەن بىر سۆز، ئىككى سۆز، ئۈچ ئېغىز سۆز قىلىپ قويسا، ئۇ سىياسىي ئادەم ئەمەس. بۇلار پەقەت پائالىيەت قىلغان ئادەملەر. مەسىلەن، كىشىلىك ھوقۇقنى بويلاپ، مەۋجۇت ھاكىمىيەتكە قارشى ياكى مەۋجۇت ھاكىمىيەتنى تەنقىدلەپ پائالىيەت قىلغان ئادەملەر. شۇڭا بۇ يەردە 1598 نەپەر دېسە، بۇ سان بەك ئاددىي بولۇپ قاپتۇ دەپ چۈشەنمەڭلار، ۋەتەنداشلار. بۇنى كونكرېت چۈشەنسەڭلار، بۇ توغرا بولىدۇ. دېمەك، بۇ 1598 نەپەر كىشى پۈتۈن جۇڭگو بويىچە سىياسىي پائالىيەت بىلەن شۇغۇللانغان كىشىلەر. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ مەسىلىسىدە بۇ كومىتېت مۇنداق كۆرسەتتى. شياڭگاڭ، خوڭكوڭ ھۆكۈمىتى ئۆتكۈزۈپ بېرىش نىزامنامىلىرىنى ئۆزگەرتىپ، ئەدلىيە ئورگانلىرىنىڭ تەكشۈرۈش تەرتىپلىرىنى ئۆتكۈزمىگەن ئەھۋال ئاستىدا قولغا ئېلىنغانلارنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىشكە رۇخسەت قىلىشنى ئىشقا ئاشۇرماقچى بولغانتى. بۇ بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم رامكىسىغا كاپالەت قىلىشنىڭ چېكىنگەنلىكىدىن دېرەك بېرەتتى. شۇنىڭ بىلەن ئۆتكەن يىلى 6-ئاينىڭ 9-كۈنىدىن باشلاپ نامايىش باشلاندى خوڭكوڭدا. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شياڭگاڭ، يەنى خوڭكوڭغا كۆرسەتكەن تەسىرى ھەمدە شياڭگاڭ، يەنى خوڭكوڭ ھۆكۈمىتى ئەزالىرىنىڭ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ مەنپەئەتىگە بويسۇنۇش ئارزۇلىرى شياڭگاڭدا، يەنى خوڭكوڭدا ئۆزىنى ئۆزى باشقۇرۇشنىڭ دەرىجىسىنىڭ داۋاملىق تۆۋەنلەپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقاردى. دېمەك، ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ھوقۇقى يوق شياڭگاڭدا. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ توغرىسىدىكى سىياسەت شياڭگاڭ، يەنى خوڭكوڭنىڭ داۋاملىق ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ئاساس قىلىش كېرەك. باشقۇرۇشنى ئاساس قىلىش كېرەك. مەيلى جۇڭگولۇق، مەيلى چەت ئەللىك شياڭگاڭ مۇئامىلە قىلغاندا، شياڭگاڭ، خوڭكوڭ ئۆزىنى ئۆزى باشقۇرۇشنى ئېلىپ بېرىۋاتامدۇ ياكى شۇ تۈزۈمنى يولغا قويدىمۇ يوق، شۇنى ئاساس قىلىش كېرەك.